خوبصورت شاعري آهي نظر محمد رند جي، جنهن جو عنوان آهي حقن تي ڌاڙا لڳڻ نه ڏيندس. وطن لئه وڙهندي مري وڃان مان ته مون لئه ماتم ڪري نه ڪوئي. وطن لئه وڙهندي مري وڃان مان ته مون لئه ماتم ڪري نه ڪوئي. جي ضايع ٿي سنڌ لاء ذري وڃان مان ته مون لئه ماتم ڪري نه ڪوئي. سنڌوء کان ڇوليون ڇڄڻ نه ڏيندس ۽ کيت سنڌ جا سڪڻ نه ڏيندس. سنڌوء کان ڇوليون ڇڄڻ نه ڏيندس ۽ کيت سنڌ جا سڪڻ نه ڏيندس. هي جنگ لڙندي ڳري وڃان مان ته مون لئه ماتم ڪري نه ڪوئي. وطن لئه وڙهندي مري وڃان مان ته مون لئه ماتم ڪري نه ڪوئي. وڙهيو به آهيان اڃا به وڙهندس، نه ڪو مڙيو هان نه ڪو ئي مڙندس، وڃائي پنهنجي سري وڃان مان ته مون لئه ماتم ڪري نه ڪوئي. وطن لئه وڙهندي مري وڃان مان ته مون لئه ماتم ڪري نه ڪوئي. حقن تي ڌاڙا لڳڻ نه ڏيندس، وسئون وسيلا وڃڻ نه ڏيندس. حقن تي ڌاڙا لڳڻ نه ڏيندس، وسئون وسيلا وڃڻ نه ڏيندس. جي ٻاري ٻارڻ ٻري وڃان مان ته مون لئه ماتم ڪري نه ڪوئي. وطن لئه وڙهندي مري وڃان مان ته مون لئه ماتم ڪري نه ڪوئي. نه نظر محمد جهڪيو نه جهڪندو، ٿڪو نه رندا نه ڪو ئي ٿڪندو. وڄائي وارو وري وڃان مان ته مون لئه ماتم ڪري نه ڪوئي. وطن لئه وڙهندي مري وڃان مان ته مون لئه ماتم ڪري نه ڪوئي. جي ضايع ٿي سنڌ لاء ذري وڃان مان ته مون لئه ماتم ڪري نه ڪوئي.